جی، تساں تکی سکنے اج نواز شریف آئی رہیا لاہور وچ، تے اس نے جلسے نی قیادت وچ تکی سکنے کتنا بڑا جلوس ہے۔ عوام جیڑی ہے بالکل جائی رہی ہے نواز شریف کی گھننے واسطے۔ تے اساں وی تساں کی بقایا ویڈیو بنائی تے دسنے آں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک۔ ساڑی ملک نوں ایٹمی طاقت بنان دا، دسیا وی اساں بنیے، جگ سارا جاندا۔ دیس اپنے دی شان ودھان لئی تے اک واری ساڈے نال دے، آمی مزدوراں تے غریباں نوں سنبھال دے۔ پہلے میاں صاحب دے وسیم بوٹے نال دے، آمی مزدوراں تے غریباں نوں سنبھال دے۔ جی، قافلہ پجی گیا کھاریاں، کھاریاں گجرات۔ تے اتھا جانا ہے۔ کیا بات، آئے اوئے دوستا، کیا حال ہے؟ او جوان صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟